اے اللہ قبر والوں نے خوشی نصیب کر، اللہم اغنی کل فقیر، اے اللہ در ایک فقیر نے مالدار کر، اللہم اشبع کل جائع، اے اللہ در ایک بھکیا نے جمانو کھوراو، اے اللہ در ایک نوستر نے کپڑا پہراو، اللہم اقض دین کل مدین، اے اللہ در ایک قرض دارونا قرض نے ادا کر، اللہم فرج عن کل مکروب، اے اللہ در ایک پریشان حالنی پریشانی دور کر، اے اللہ در ایک مسافر نے تنا وطن پہنچاڑ، اللہم فک کل اسیر، اے اللہ در ایک قیدی نے رہائی نصیب کر، اللہم اصلح کل فاسد من امور المسلمین، اے اللہ تمام مسلمانوں خراب کاموں نے سداری دے، اللہم اشف کل مریض، اے اللہ تمام بیماروں نے شفا عطا کر، اللہم سد فقرنا بغناک، اے اللہ تاری امیری تھی ہماری محتاجی نے دور کر، اے اللہ ہماری خراب حالت نے خوشحالی تھی بدلی دے، اللہم اغن عنا الدائن واغننا من الفقر، اے اللہ ہمارا قرض نے ادا کر انے ہماری فقیری نے تونگری تھی بدلی دے، بے شک تو در ایک وستو پر قدرت راکھے چھے۔